نہ پرا ہوٹل آلیاں نال کم ہوئی گیا خراب، کافی رولا بنی گیا نا، گڈی پارکنگ تساں اتھا کیاں لائی؟ پار کرو۔ آپ کے ہوٹل سے باہر آیا لوگ۔ نہیں، نہیں، وہ آپ کے ہوٹل سے باہر آیا، وہ ابھی میں نے گل اس گپاں شپاں لانے آں، تے باقی کوئی ایسا سسٹم نہیں جے۔ نہیں، نہیں، ایسا سسٹم کیا ہے؟ کوئی ایسا سسٹم نہیں، گپاں شپاں۔ پروف دیساں ٹک ٹاک۔ بھیناں بھراواں پتہ کہ شعر اساں انہاں ساریاں نال شیئر کرساں جے۔ بھائی، اے سچی گل ہے۔ شاہ جی، شاہ جی، اگر جھوٹ بھی آ نا، تاں بھی کوئی مسئلہ نہیں، اگر سچ آ، تاں بھی کوئی مسئلہ نہیں۔ بالکل منگنی ہوئی جی۔ ریسٹورنٹ دے اندر ماشاءاللہ تکنے اسو بڑا ہی پسند آیا ماشاءاللہ، ویری نائس۔ اتھا ماحول بنتے آ، اتھا برتھ ڈے نی جگہ صحیح ہے۔ تے باقی ہن اساں بہنے آں سارے جنے، اگے تکو کیا سین ہونا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنے آں سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ اج نا خوبصورت جا ولاگ کرنے آں سٹارٹ۔ صبح صبح نا ٹائم ہے، ماشاءاللہ موسم ہی زبردست ہے، دھپ چڑھی ہوئی بڑی سوہنی۔ اور سب تو پہلا ساڑا اج جیڑا سفر ہوسی نا، او بھیناں بھرا لاسٹ تک ویڈیو ضرور تکے، اور تھمب نیل اور ٹائٹل تکی تے سمجھی گئے ہوسو اج اساں نا کدھر سفر ہے۔ تے ہن بلے بلے چلساں، بھائی عتیق کی، بھائی فیضان کی ملاقات کرنے آں، تے انہاں نال پھر نکلنے آں، اپنے سفر کرنے آں آغاز۔ صبح صبح نا ٹائم ہے، تقریباً 7:30 بجے نا، اور اساں کدرا پجساں جس جگہ، جس منزل اساں جانا آ، کدرا اساں کی 2، 3 بجے نا ٹائم ہو جاسی، کیونکہ سفر کافی زیادہ آ۔ باقی جلنے آں انہاں نال ملاقات کرنے آں، تساں کی ملوانے آں۔ باقی جنہاں بھیناں بھرا چینل پر نویں اچھنے ہو، چینل کی ضرور سبسکرائب کری کنو، جیڑے پرانے ہو چینل کی سبسکرائب نہیں کیتا، او وی کری کنو۔ پھر ہن کرنے آں سفر نا آغاز۔ بالکل جی، اساں آئی گئے ہاں بائی پاس، اور ادھر بھائی عتیق نی گڈی آئی گئی ہے۔ جلنے آں گڈی چ سلام دعا کرنے آں، جلنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ حالت اس قوم نی تو میسج سویرے می کرا جنا، اے اٹھ تیار ہو فلان ٹھیک ہے۔ اچھا۔ اے پہلے تو انہیں جرمانہ ہوسی، اے لیٹ کیوں ہوئے؟ اچھا، جرمانہ ہوسی۔ اساں جلے سنڈل کھلتے رہنے گھنٹہ گھنٹہ، اس ویلے کون جرمانہ ہونا؟ منی گیا بھائی۔ جی۔ جے تساں گڈی آنو بھائی، اساں آنی پہلے سٹاپ اپر کھلساں۔ نہ، نہ، نہ۔ ٹھیک ہے۔ میں کوئی لیٹ کوئی نہ، ادھروں بھائی جی، میں سوچنا سا فیضان لیٹ ہے، تساں پجی گئے ہو سر۔ تساں اتھا آیا، تساں ہے ہی سر، گڈی اتنی آہستہ اچھنی پئی سی، اتنی سلو اچھنی سی نا، کوئی سوچی نہیں سکنا۔ کیا کری سکنے آں؟ گڈی تاں سلو سی، پر جی۔ یہ دسو، جی۔ اتھا اساں رٹیا نکلتے ہاں، اساں آیا بائی پاس، آیا بائی پاس پجی ہاں۔ دو قدم ٹری اتھا، میں ہونا تاں جی، یہ چڑھائی بھی ڈڑی چاہیے۔ استاد جی، تساں پھر ٹرنے رہنے ہو، تاں میں ہن آخیا، ہن اچھنے ہوسن جنے تاں کیا ٹراں؟ اللہ تے بندہ ٹرنے نا تاں خون ہانے تازہ ہونا، تساں کدھر رہے ہو؟ یہ تساں جیڑا فون کیتا، اس تو بعد سوچی کہ کتنے منٹاں کال کیتی، 10 منٹ ہی ہوئے ہوسن۔ میں آئی گیا سرکھی پٹرول پمپ پر، اور ادھروں بوانے آں ڈیزل، دوست ٹینکی فل کری اوڑ۔ بالکل جی، تساں دسنے اساں آئی گئے آں سر صوبہ شاہ، اور اس سائیڈ تکو ہاں وقاص بھائی، عتیق بھائی، السلام علیکم۔ کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ کیسا رہا سفر؟ جناب۔ کوئی حالے دھپ تو نہیں اڑکا لائی سکو۔ حالا نہ جی، دھپ ہے جی تکو۔ تساں پہلے چھاں سی، ہن دھپ ہے آئے ہو۔ پتہ دھپ ہے یا لین کو لاؤ تے۔ ہاں۔ اور کرنے آغاز۔ شرٹاں سیاں ماڑے کول۔ بھائی ساڑے کول آئی گئے نا۔ تے ادھر شباب آئے۔ اے ون شاہ جی، آپ سناؤ۔ بڑیاں شرٹاں آئیاں۔ ماشاءاللہ، بہت چمکے ہو۔ بڑی چمک ہے تساں پر۔ تھینک یو سو مچ۔ ادھر فیضان بھی چمک ہے۔ فیضان نال کوئی اج تھوڑے جہے مرجھائے ہوئے، پتہ نہیں کیا وجہ ہے۔ اساں کوئی مرجھائے ہوئے نا۔ مرجھائے نہ، نہ، نہ۔ چہرے نی رنگت کوئی دسنی پئی، فیضان نال کوئی تھوڑے جہے مرجھائے ہوئے۔ کوئی مرجھائے نا، ویسے جناب۔ فل اجازت سی جناب۔ شہر پر بہت روڈ چلیا ہوا، وجہ کیا ہے؟ سارے خوش ہوئے، ماڑیاں فوٹواں بنسن تے اپلوڈ ہوسن، منگنی ہوئی وی نا شہر آلی۔ کدوں جی؟ شاہ جی مبارکاں ہون ویسے جی، منگنی نہیں ہے۔ جی؟ ست ست مبارکاں ہون۔ مکی آپو کو نہیں پتا، ست ست اٹھ اٹھ سرکار تساں فوٹو بھیجیا وا۔ فوٹو بھیجیا۔ او واقعی۔ اساں جی اس ٹائم آئی گئے آں باوا جی ہوٹل پر رباط، اور ہن چلنے آں، دوست یار وی سارے نال ادھر ہن، فیضان بھائی وی، اور اندر چلنے آں۔ جی کراں، اندر چلیے تے کرنے آں ناشتہ، پھر اگے تکنے آں اور تکنے آں گیسٹ۔ شروع ہوئی گیا آ انڈے شنڈے۔ تے فیضان بھائی، کیا وجہ تساں پائی تے ادھر منتاں کرنے ماڑے کول؟ انڈے کھاسن۔ انڈے کھاسن۔ چھولے دیو، انڈے دیو، پائے دیو، جو کہ کھانے دیو نے۔ رہیا کری۔ اور ادھر گڈی بھی تیار ہے، تو ہن چلساں۔ نتھیا گلی۔ اساں کیا چلنا آں نتھیا گلی، تے اس لے موجود ہاں مری نے ایریے وچ۔ کافی گپاں شپاں ہوئیاں نا، تے ویڈیو تے تھوڑی بنائی ہے، باقی فائنلی اساں پجی آئے آں اس ٹائم مری نے ایریے چ۔ ماشاءاللہ موسم تکنے اس زبردست ہے بڑا۔ باقی دوست یار گڈی اتھا کھلائی ہے، آنے اتھا بناساں پکچراں۔ واہ جی واہ۔ کیا بناسو پکچراں؟ جی جی، میں نا فوٹو بناساں۔ فیضان کیا سنایا خیر وے؟ او یار، فیضان کیا سنایا؟ کیا؟ شاہ جی، تساں دی منگنی دے سلسلے وچ ہسنا پیا۔ تساں دی منگنی ہے، ہوسی، اس خوشی جا۔ بھیناں بھرا، ہوسی، بھیناں بھراواں کی دسنے آں کہ اے سارا مذاق ہے، شغل بنایا۔ ٹھیک ہے، کوئی ایسی گل نہیں، سکی پتہ، اگر یہ گل ہوئی ہے۔ ماڑی گل پچھو نا، جے منگنی ہوئی وی کی تاں کیا فرق پئی جاسی؟ ہاں، تاں کیا جنے نی منگنی ہوئی وی تے کیاں جھوٹ مارنا؟ ماڑی گل سن، شادی نہیں کر لے۔ منگنی کری کندی تے شادی نہیں کر لے۔ گپاں شپاں لانے آں، تے باقی کوئی ایسا سسٹم نہیں جے ایسا سسٹم کیا ہے؟ کوئی ایسا سسٹم نہیں، گپاں شپاں۔ پروف دیساں ٹک ٹاک۔ بھیناں بھراواں پتہ کہ شعر اساں انہاں ساریاں نال شیئر کرساں جے۔ چلو بھائی، اے سچی گل ہے۔ شاہ جی، شاہ جی، اگر جھوٹ وی آ نا تاں وی کوئی مسئلہ نہیں، اگر سچ آ تاں وی کوئی مسئلہ نہیں۔ بالکل منگنی ہوئی جی۔ بالکل۔ انہاں اساں کی انوائٹ وی کیتا سا، لیکن انہاں آکھیا اساں بنائی سکنے ہو، نہ فوٹو بنائی سکنے ہو، نہ ویڈیو بنائی۔ چلو جی، بھائی جی، تساں پنڈے کیسے ہو؟ بڑا ہی پیارا ہے، بڑا نائس موسم ہے، دھپ چڑھی ہے۔ بازار وچ پجے آں، مری نے ایریے۔ کیڑی ہے؟ چنگا گلی۔ چنگا گلی۔ پتہ نہیں چنگا گلی ہے، کیڑی ہے، ادھر جلے آں۔ سوہنی ہے نا، زبردست ماحول ہے۔ او اتھا پچھے جلے آں، کوئی پینے آں کافی شافی۔ ادھر ٹھیک ہے، میں تکی آیا۔ چنگا بھلا ہوٹل ہے، نال کم ہوئی گیا خراب، کافی رولا بنی گیا نا، گڈی پارکنگ تساں اتھا کیاں لائی؟ پار کرو۔ آپ کے ہوٹل سے باہر آیا ڈاکٹر صاحب؟ نہیں، نہیں، وہ آپ کے ہوٹل سے باہر آیا، وہ ابھی میں نے گل اس طرح ہوئی ہے کہ اساں گڈی کیتی ہے اتھا پارکنگ، ہوٹلاں جگہ بننی نہیں، ہوٹلاں تو باہر جگہ بننی۔ بھائی ہوراں نے اتھا کیاں کھلائی نے اساں کی 500 روپیہ دیو۔ گل 500 روپیے نی نہیں، اصل وچ یارا قانون قاعدے پر گل اچھا نا، انہاں نا ہوٹلاں نی حدود ہی ادھر ہے، انہاں نا کم ہی نہیں بننا پیسے منگنے۔ میں نے اسے بولا، میں نے اسے بولا، پرچی دو۔ میں نے اسے بولا، میری بات سنو۔ بھائی، بھائی، میری بس ٹھیک ہے بھائی۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، کوئی بات نہیں، کوئی بات نہیں، ٹھیک ہے۔ ٹھیک ہے، تھینک یو سو مچ۔ گاڑی آپ پارک کرتے ہیں، بے شک پارک۔ تھینک یو سو مچ بھائی، تھینک یو سو مچ۔ اللہ۔ اتھے رکے ہاں اور پیساں پہلے اتھے اندر چاہ، چلنے آں اندر بیٹھنے۔ چاہ تے آئی گئی ہے۔ جیڑا ایک کپ ہے نا چاہ نا، 180 نا آیا۔ یہ گل ہے۔ یہ گل ہے کہ نہیں؟ شاہ جی، ادھا ڈالر ہی سمجھی۔ اتنا ہاں، یہ گل صحیح ہے، ادھا ڈالر ہی بننا آیا۔ شاہ جی، اتنا تو ریٹ ڈائنا ویلی پر بھی نہیں چاہ نا۔ اللہ۔ 900 روپیہ پنجاں چاہ نا۔ ہاں، 900 روپیہ۔ پنج چاہ تے 900 روپیہ۔ چلو جی، باقی چلو پیو، پیو۔ گل تو کوئی نا، 900 ہزار نی نہیں ہونی ہے۔ گل پیسے نی نہیں۔ ہاں، لیکن تو GST لائی ہوئے ہیں۔ گل پیسے نی نہیں، پیسے نے رولا۔ گل پیسے نی نہیں ہے، رولا یہ ہے کہ تکو نا ہے دودھ بھی دوا ڈبیا نا۔ یہ گل ہے، منجی۔ لیبر آئی گیا الپائن۔ اس ٹائم اساں پجے جی الپائن ہوٹل ہے۔ نے اج جس مقصد واسطے اساں آئے سیاں کہ ساڑے بڑے پیارے بھائی وقاص بھائی انہاں نی برتھ ڈے سی، او اتھے اساں سیلیبریٹ کرنی سی، سارا سسٹم کرنا۔ اساں اے ہوٹل پسند کیتا سی کہ اتھے جلساں تے کھانا شانا کھاساں۔ نتھیا گلی نے ایریے چ بڑا خوبصورت ہے۔ اور تساں کی دسنے آں، گل اے ہوئی ہے کہ اساں نیچے تکیا کہ فیملی تو بغیر جیڑا نا اس ہوٹل چ انٹر نہیں ہوندے نے۔ ہن جلنے آں انہاں گل بات کرنے آں کیونکہ ساڑے نال فیملی تے کونی، اگے تکنے آں ساڑے نال کیا سین ہونا۔ ماشاءاللہ بڑا پیارا اس نا ویو ہے۔ بھائی سناؤ، جی بھائی سٹوری جی۔ اصل اساں نال کیا ہوئی ہے؟ اصل سٹوری اساں نال اے ہوئی، اساں گئے چلے اتھے تے او آنے جی فیملی ہے، فیملی سوں بغیر نہیں جائی سکنے۔ اساں وداؤٹ فیملی گئے سی ہاں۔ یہ گل ہے۔ چھڑے شان آ۔ تے پھر اے پہلا سارے ہن اس نا مطلب ہے کہ فیملی مکمل کرنا ضروری ہے۔ ضروری ہے۔ اے اساں دو واسطے سبق آ۔ اے اساں دو واسطے سبق ہے کہ فیملی مکمل کرنا بہت ضروری ہے، کیونکہ ویسے اتھے انشاءاللہ ہن نیکسٹ ٹائم جلے وی جاساں تے فیملی اپنی نال کھڑساں۔ بالکل، بالکل، یہ گل ہے۔ تے باقی کوئی سٹوری اس طریقے نی ہے کہ اساں کتنا سفر کری تے گئے ہاں، سپیشل اس ہوٹل ہے ماری گئے ہاں، لوکیشن تک کی۔ 2.5، 3 گھنٹے ڈرائیو کری گئے ہاں اسلام آباد سوں تے واپس اسلام آباد اسلام آباد تو 2.5، 3 گھنٹے تقریباً اساں کی لگے نے اتھا جانے۔ 3 گھنٹے لگے۔ تے ہن اساں واپس آئی گئے ہاں اتھے۔ اتھے کوئی ہوٹل وغیرہ؟ اتھے کوئی ہوٹل تکیا آ، اتھے چیک کرنے آں، اتھے نا کھانا چیک کرنے آں، تے او جلنے آں کھانے۔ اساں کی کپڑے شاپ نظر آئی ہے، تکنے اس گل احمد۔ زبردست، ماشاءاللہ، ویری نائس۔ اور جنے ہن او گڈی نے وچ باریاں بند۔ بھائی، تی کچھو نا۔ چلو جی، یہ بندے کتنے نے لگنے لیے؟ بند کرو۔ تقریباً 8 پرسن۔ 8 فیضان تا دو نے بنائی گئے نا، پورے نہیں ہوئی گئے۔ ٹھیک ہے، لکھا ہے 42%۔ 42%۔ یہ ہائی ٹی پلیٹ۔ ریسٹورنٹ پر اس طرح سی تا بوفے لگیا سی، بوفے تو ہوئی گیا سن ختم۔ چلو، چلو یار۔ کوئی لگیا سی، او گیا ہوئی ختم۔ اساں ہن جلنے آں پر اگے کرنے آں ڈیل، تے پھر اساں کی نال اگے اساں کی دسنے آں۔ ایتھے ہی کدھر ریسٹورنٹ دے اندر ماشاءاللہ تکنے اسو بڑا ہی پسند آیا ماشاءاللہ، ویری نائس۔ اتھا ماحول بنتے آ، اتھا برتھ ڈے نی جگہ صحیح ہے۔ تے باقی ہن اساں بہنے آں سارے جنے، اگے تک کیا سین ہونا۔ کیا ہن دینے آں آرڈر شارڈر، وقاص بھائی آرڈر دیو۔ چیک کرنے ہیں۔ چیک کرو۔ اچھا جی، ہن دیو آرڈر۔ اس میں کتنے پرسن کا ہوتا ہے؟ ون پرسن ہوتا ہے۔ جی ماشاءاللہ، کتنی زبردست جگہ اتھا لگے سی۔ اساں تو اچھنے تو پہلے بوفے، اساں کی کیتی سی کال، پر انہاں اس لے بوفے کری اوڑیا سی، آنے سن 6 بجے جیڑا نا ہوئی جاسی ختم۔ باقی اتھا برتھ ڈے منانے والا بھی بڑا زبردست نظام ہے اتھا بھی، اور او نیچے اساں کی دسنا ہوسی۔ اساں بھی وقاص بھائی نی برتھ ڈے نیچے منانے آں۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔ آرڈر۔ اور ادھر آ گئے ہیں خطیب بھائی۔ السلام علیکم۔ بھائی جان، بھائی جان۔ ٹھیک۔ یہ خطیب بھائی کہاں تھے؟ یہ مالٹیاں والی شرٹ لے کے کدھر آ گئے؟ ٹھیک ہے۔ اس لیے سوپ شوپ تو آئی گیا، پہلے کھانے پینے آ سوپ۔ تے پھر کھاساں ہانڈی روٹی۔ پھر ہانڈیاں روٹیاں اس طرح تیار ہو جاتی۔ یہ گل ہے کہ نہیں؟ بالکل جی، کھانا تے گیا آئی، ماشاءاللہ۔ زبردست، مزے نا۔ کھانا شانا ہن کھانے آں، پھر اگے تکو کیا سٹوری ہے۔ یہ صبح کیتا سی ناشتہ، صبح اتنا کھادا پیتا نہیں، اساں کیا دفعہ کھاساں۔ تاں ہن اساں آیا چلو کھانا کھانے آں، سارے جنے لگے ہوئے، اساں بھی کرنے آں سٹارٹ۔ کھانا شانا تاں اساں رہے آں کھائی۔ وقاص بھائی ہوراں نی سی برتھ ڈے، تے برتھ ڈے کدوں سی؟ 2 مہینے پہلے برتھ ڈے سی، تے بزی بزی رہے آں، اسی وجہ تو نہ منائی سکے۔ اصل میں اس دن چلا گیا سا سکردو، فیملی آئی، میرے پاس ادھر سپینڈ رہے ہیں۔ بالکل، بالکل۔ صبح سے 35 کرے کار بزی ہوئی گیا۔ ہاں۔ ادھر اگے پیچھے۔ پھر اگے پیچھے۔ اج سپیشل دیہاڑا کڈیا سا، آخیا چلو سارے معاملات اج کلیئر کرساں۔ بالکل۔ باقی کیک تکنے آں، دا کیک ہے نا، کیڑا کہ نا، پھر تو کیک گھنساں، تے پھر جناب باقی تو دوست یار بیٹھے، پر او تک جگہ سامنے نظر اچھنی ہوسی نے، او کوئی برتھ ڈے منانے پے نا، او ختم کرن تے پھر اساں اتھا منانی ہے برتھ ڈے۔ باقی بہنے آں تھوڑی دیر کرنے آں۔ برتھ ڈے آلا ماحول جیڑا نا ہن ہونا گیا سٹارٹ، جنے بالکل کھلتے ہیں ریڈی۔ یہ گل ہے کہ نہیں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ جی اج نی خوبصورت جی ویڈیو تکی ہوسی نے، سارے بھین بھراواں پسند کیتی ہوسی۔ اگر ویڈیو پسند کیتی نے، چینل کی ضرور سبسکرائب، لائک اور شیئر کری کنے۔ باقی کپڑیاں نی ویڈیو لائی سی، کافی زیادہ بھیناں بھراواں پسند کیتی سی۔ انگلینڈ تو اور سپین تو ساڑیاں بھیناں فون کیتے، حوصلہ افزائی کیتی نے کہ اساں نے کپڑے وی نائس ہونے اور پسند وی انہاں کافی زیادہ کیتے اور ولاگ وی آنے اساں نے تکنے آں۔ باقی ہن اتھے ہی کرنی ہے ویڈیو۔ پروگرام اج تک آنے نا کیسا رہیا؟ ٹھیک رہیا؟ مہاڑے ذہن مطابق تاں اساں جلے آئے سے ہاں، گھروں نکلے ہاں، پھر مڑی سمجھ گئے ہاں، بڑی سمجھی کرو سارا جڑا پروگرام او وڑ گیا سا۔ بالکل، پروگرام اتھا یقین کرو وڑی گیا کہ اتنے شوق نال گئے ہاں، اتنا مہنگا ریسٹورنٹ سی، اساں کھاساں پیساں۔ کافی ٹائم لائی تے، کیونکہ رش بھی بہت سارا روڈ کافی ٹائم لائی تے گئے ہاں، پر اوہ جا ماحول نہیں بنتا۔ چلو نیکسٹ ٹائم صحیح پھر۔ لیکن یہ ہے کہ مری اساں کی مزہ نہیں آیا، لیکن اسلام آباد اساں کی اسلام آباد زبردست، الحمدللہ۔ بڑا فٹ ہے۔ اسلام آباد، اسلام آباد ہے۔ اسلام آباد، اسلام آباد ہے۔ باقی دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی شاد و آباد رکھن، دنیا اور آخرت کامیابیاں دین۔ ملساں انشاءاللہ نیکسٹ ویڈیو۔ اللہ سوہنے حوالے۔